لمناسبة مرور 40 سنة من العلاقات الدبلوماسية بين لبنان وكوريا، ويك اند كوري بملعب برج حمود رح يحكونا عنه اليوم السيد ووجيك شين، مستشار والقائم بالأعمال بسفارة الجمهورية الكورية. Vous êtes le bienvenu monsieur Shin. Merci. معنا كمان باستوديو هلا رياشي، مستشارة سياسية بالسفارة الكورية. أهلا وسهلا فيك يا هلا. Monsieur Shin, 40 ans de relations diplomatiques entre le Liban et la Corée seront célébrés par un événement spécial ce week-end. Qu'en direz-vous? Donc, c'est un événement officiel, bien sûr. Et pour moi, personnellement, c'est un événement très, très spécial. D'abord, ce soir, il y a un concert. C'est un monodrame, monodrame musical. Il y a un chanteur et un pianiste. Et nous démontrons l'histoire moderne de mon pays, de la Corée, à travers de la vie personnelle d'un chanteur d'opéra. Donc ça sera magnifique. Hein? Et nous allons reprendre la partie essentielle de ce concert, de ce monodrame, à vendredi, en plein air, à Burj Hamoud. Et ensuite, à samedi et dimanche, il y aura les performances de jeunes libanais qui adorent, qui aiment la culture moderne coréenne. Ils vont danser et chanter. Et ensuite, nous allons projeter les deux films coréens. Un film à samedi, l'autre film à dimanche. Et avant tout cela, nous allons bien nourrir le public qui sera présent. C'est-à-dire, j'ai ramené beaucoup de produits alimentaires de mon pays pour leur présenter, pour la dégustation. Alors c'est un événement culturel culinaire. Oui, en même temps. En même temps. Oui, c'est important. هلا مثل ما عم بيقول مسيو شين، فاذا رح يكون الحدث ثقافي، رح نكون نتعرف كمان على المطبخ الكوري اللي بنعرفه يمكن بلبنان بس مش كثير موجود، انما رح نتعرف عليه اكثر بهيدا الويك اند. بس البدايه بتكون من اليوم الاربعاء بكونسير. وين رح يكون الكونسير؟ الكونسير اليوم حيكون باوتيل البستان ببيت مري، ونفس الكونسير حيتكرر نهار الجمعه ببرج حمود هو ذاته تقريبا. حيكون عم يحكي عن قصة تاريخ كوريا الجنوبية مثل ما قال حضرة المستشار، ومن خلال الموسيقى يلي رح يقدموها فنانين كوريين جايين من كوريا كمان. إذا كمان مثل ما كان عم يقول مسيو شين، كثير مهم هالحدث بالنسبة للسفارة الكورية لحتى يعني كمان يكون الشباب اللبناني عم يتعرف على الثقافة الكورية والمطبخ الكوري، وتكون هالعلاقات اللي صار 40 سنة بين لبنان وكوريا تكون اليوم عم كمان تتفاعل بعد أكثر وأكثر. Alors, pour vous, les Libanais sont intéressés, à quel point ils sont intéressés par la cuisine coréenne? Franchement dit, je ne peux pas dire. Franchement dit, je suis un homme honnête, donc je ne peux pas dire. On va voir ce week-end. Oui, vous êtes déjà intéressé, ouais, mais je voudrais vous présenter les produits alimentaires partout ailleurs dans le monde. Mais j'ai passé du temps professionnel comme diplomate dans beaucoup de pays assez lointains. Par exemple, avant de venir ici, j'étais en République démocratique du Congo, à Kinshasa. Même là-bas, au supermarché, on peut voir, on peut regarder des produits comme ça très facilement. Mais j'ai remarqué quand même l'absence de nos produits alimentaires ici au Liban, c'était très bizarre. Donc, c'était une sorte de mon obligation de faire venir nos produits alimentaires ici. Vous allez adorer, j'en suis sûr. أكيد. مناسبة، فإذا هلا مثل ما عم بيقول حضرة المستشار، مناسبة لحتى نكون عم نتعرف أكثر على المنتوجات الغذائية الكورية اللي مش كتير موجودة بلبنان، خاصة معلبة بهالطريقة. ما بعرف حاليا قد ايه كمان في بسوبر ماركتنا كتير من الأشياء انفقدت، إنما يعني أكيد في اليوم محاولة إنه يكون عم ينجابوا كل هالبرودكتس على لبنان. أكيد هيدا موضوع يعني عم يفكروا فيه للمستقبل كمان. واللي بيميز المنتجات الكورية هي إنه معمولة على باز دو غي، يعني من رز. ففي نودلز، راميون نودلز رح يتقدم بخلال الحفل، وحيكون في كمان شيء اسمه توبوكي يلي هو باستا بس معمولة من رز، وحيكون في كمان سويتس مثل دي بسكوي يعني كمان كلهم اباز دو غي. هيدا الشيء اللي بيميزهم لانه الرايس هو طبق اساسي عندهم بكوريا الجنوبيه، فمنشان هيك هو ضروري يكون موجود. واكيد في السبايسز معهم، التوابل اللي بتميز كل المطابخ. Quels sont les aspects culturels ce week-end aussi?
autre que le Donc, concert. une explication plus détaillée? Oui. Ah ouais. Donc, S'il vous plaît. d'abord, le pianiste, il est un conducteur d'abord, un maestro très renommé en Corée. Et, il a, il a déjà connu un grand succès de ce type de concert, c'est-à-dire un monodrame musical. Et, et je le connais assez bien, moi, personnellement, le chanteur aussi. Il est un soliste baryton qui travaille en Allemagne. Donc, le conducteur, le maestro, il m'a proposé de faire le concert ici sur la base de confiance personnelle et assez profonde. Donc, c'est une création nouvelle. Donc, quelque chose que vous n'avez jamais vu. Et à travers cette nouvelle création, vous pouvez apprendre sur la Corée de manière spectaculaire. C'est ce qu'on attend ce soir. نحن بالوقت اللي عم نشوف على الهواء اطباق كوريه سريعه هيك لحتى يكون في يعني النكهه الكوريه هون اكيد اكثر من انه مطبخ كوري، في النكهه الكوريه اللي سريعه وبتنشغل بطريقه كثير سريعه. عم نحكي عن يعني كمان النشاطات الثقافيه اللي رح تكون موجوده، طبعا تركيز على هالكونسير اللي هو مونودرام مثل ما عم بيقول مسيو شين. قد ايه يعني اهميه كمان اليوم بهذا الوقت وجودهم بلبنان، على مثل ما عم بيقول على يعني الثقه الشخصيه والمعرفه الشخصيه. خبرينا شوي، اليوم رح يكون الكونسير باوتيل البستان، ايه ورح نرجع نشوف الجمعة الاسنس تبعوله يمكن او الجوهر تبعوله. الجمعة مزبوط، حنشوف الجوهر تبع الكونسرت. حيكون الساعة 6 عشية بتبلش الحفلة. بالأول حيكون في عرض للطعام الكوري، بعدين حيبلش الكونسرت، هو الدوريشن تبعه 50 دقيقة. وبعدين باليوم الثاني رح يكون في كي بوب دانسز، وحيكون في فيلم كوري حينعرض كمان عشية. بالمبدأ في عدد كتير كبير من الشباب اللبناني كتير يعني بهمهم الثقافة الكورية وخصوصا الفن الكوري، فبتستغربي انه بلبنان يعني هن بالالاف اعدادهم. فهن حيكونوا مشاركين كمان بهيدا الحدث، لانه السفارة نظمت كومبيتيشن وربح فيها 4 اشخاص، فهن رح يكونوا عم بيعملوا هودي الرقصات بالمبدأ. هلا nous parle d'une compétition qui a été déjà faite. Donc, oui. Nous avons sélectionné les meilleurs jeunes talents du Liban et nous leur donnons aussi une scène sur laquelle ils peuvent présenter leurs performances devant le grand public. Ce sera une grande joie pour moi aussi de regarder tout cela. إذا مثل ما عم بقول مسيو شين، هالمسابقة يعني جرت للمواهب، مواهب بأي إطار؟ بالمبدأ بكي بوب دانسز، عملوا رقصات كي بوب. هي صار في موجة كورية بالعقود الأخيرة انتشرت بالعالم وين ما كان. قد ايه الشباب اللبناني يعني إيه على اطلاع على كل شيء عم يصير بالعالم. مزبوط، انتشرت بكل الدول ووصلت على لبنان، ومش بس بمجال الموسيقى، كمان بمجال الدراما الكورية. إذا بتلاحظي على نتفليكس على كل المواقع صار موجود دراما كورية، لأنه شوي بتحاكي كمان الواقع اللبناني، شوي نفس الأفكار بيحكوا عنها. فبالمبدأ هن هودي الشباب قدموا على دانسز وحضروا لجنة حضرت الدانسز ونقت أيهم أحسن شيء، وهن رح يعملوا البرفورمنس. D'autre part, les jeunes Coréens connaissent le Liban? Oui, de mieux en mieux, à mon avis. Il y a plusieurs restaurants libanais à Séoul. Moi-même, je suis intéressé d'ouvrir un grand restaurant libanais à Séoul. Ouais. Vous avez de très beaux vins. Oui, je connais quelques amis qui mènent les agences de voyage. Oui. Un jour, je rêve de les faire venir ici pour goûter, déguster le vin libanais, pour qu'ils puissent finalement les apporter jusqu'en Corée. Très bien. إذا مثل ما عم بقول مسيو شين بحب المطبخ اللبناني كمان. أنا بسأله إذا الشباب يعني الشباب اللبناني هيئته مهتم مثل ما أنت عم بتقولي بالثقافة الكورية والمطبخ الكوري كمان، تشوف إذا الشباب الكوري بيعرف لبنان. ففي محاولات من بعد خبرته مسيو شين اليوم خاصة بمطبخنا. يعني المطبخ شغله كثير مهمة بالثقافات الدول فعلا. يعني كنا بس رح نرجع نشوف
كمان الاطباق يلي رح نبقى نتعرف عليها هالويك اند بملعب برج حمود، اطباق يعني مثل ما قلنا بتعطينا الطعم الكوري كمان يلي رح تكون موجوده مبدئيا بلبنان وبطريقه يعني تتحضر بطريقه سريعه. بملعب برج حمود رح يصير يعني هالحدث اردتوا انه هلا باوقات كورونا يكون بمكان مفتوح؟ اكيد بمكان مفتوح، اكيد حنراعي كل الاجراءات الوقائيه، وهو حيبلش الساعه 6. دعوه للجميع. بالاول حيكون في ديجوستاسيون، وحيكون في كمان بوستر كمان بتعرف عن الثقافه الكوريه، مناطق بكوريا، حنعرف شوي الاشخاص يعني اللي ما بيعرفوا اكيد عن المناطق الجغرافيه المهمه. وبعدين رح يكون في الكونسرت، هيدا اول يوم، وثاني يوم كمان شرحنا عنه. Monsieur Chine, l'entrée est gratuite pour Bien cette sûr, année. hein. Bien sûr, mais à cause de cette période hein, très sensible, nous avons un peu limité le nombre de participants. Oui, bien sûr. Oui, c'est un grand stade, mais nous avons quand même limité seulement à 1000 personnes hein, entrées. Donc, et nous allons maintenir la distance. Il y a beaucoup d'espace comme ça dans le stade, hein. Donc ça c'est bien garanti. إذا رح تكون الدخول مجاني مثل ما عم بقول مسيو شين، إنما رح يكون في عدد معين من الناس يقدروا يفوتوا، هلا 1000 منهم قليل كمان، إنما المكان كثير واسع وكل الإجراءات الوقائية مأخوذة أكيد بهيدا الإيفنت. أهلا وسهلا فيكم، يا هلا مسيو شين، vous êtes le bienvenu dans nos studios. Merci beaucoup pour être venu, merci pour cet événement. Ah, le temps passe vite, très vite, c'est déjà terminé. Ok, merci pour l'accueil très chaleureux comme ça. Ouais, merci. اهلا وسهلا فيكم. وقفي هلا ونرجع نتابع لايف.